السلام عليڪم فرينڊس اڄ اسان سبق يارهون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب جو شروع ڪيون ٿا. سين زبر س، بي زبر ب، قاف پيش ق، سبق، ي الف يا، ري زبر ر، حيوان نون پيش هون، يارهون، سبق يارهون، هي زبر ه، ٿ زبر ٿ، هٿ، هي ي زر هي، هي زبر ه، ٿ زبر ٿ، هٿ، الم اند آ، هي زر هي، نون زر ن، آهن، هٿ، هي، هٿ، آهن. ميم زبر م، ٽي زبر ٽ، مٽ، هي ي زر هي، ميم زبر م، ٽي زبر ٽ، مٽ، الم اند آ، هي زر هي، نون زر ن، آهن، مٽ، هي، مٽ، آهن. دال زبر د، ري زبر ر، در، هي ي زر هي، دال زبر د، ري زبر ر، در، الم اند آ، هي زر هي، نون زر ن، آهن، در، هي، در، آهن. هي زبر ه، ري زبر ر، هر، گي زبر گه، ري زبر ر، گهر، هي زبر ه، ٽي زبر ٽ، هٽ، دال زير the, لام والو، دلو، بي الف ڀا، گي پيش ڳ، ڀاڳ، بي زبر ڀ، لام والو، ڀلو، با زبر و، کي زبر که، ري پيش رو، وکر، وا زبر و، ٺي پيش ٺ، وٺ، ميم زبر م، ٽي پيش ٽ، مٽ، ڀي زبر ڀ، ري زير ر، ڀر، گي زبر گه، گي زبر گه، ري زير ر، گهر، هي زبر ه، لام پيش ل، هل، دال زبر د، ري زبر ر، در، وا زبر و، ٽي زير ٽ، وٽ، نون زبر ن، بي ي زبر بي، هي پيش هو، بيهه. هاڻي هن کي روان ڪري پڙهنداسين. سبق يارهون، هٿ، هي، هٿ، آهن. مٽ، هي، مٽ، آهن. در، هي، در، آهن. هر، گهر، هٽ، دلو، ڀاڳ، ڀلو، وکر، وٺ، مٽ، ڀر، گهر، هل، در، وٽ، نه، بيهه.